خب که باشه. السلام علیکم دوستای عزیزم، هموطنای گرامی و بگیم که مخلصان کانال خادم خلق و انسان‌هایی که میخواهند از حقیقت‌ها کمی آگاه باشند، البته که در اینجا هستند و بعداً هم میبینند. و کل شما همتون باز دیگر سلام. دوستای عزیز، هموطنای گرامی و بینندگان عزیز، از شما میرفتگیش یک چیز است هموطنای عزیزم، یعنی که یک لایک جقیدن و گویم که در همون صحیفه های فیسبوک، اینستاگرام یا واتساپ گروپ هایی که داره، در همون گروپ همین نوارا کمی تقسیم کردن، یعنی از پابراتس که بگیم. خیلی منم اول خودم به هر حال گویم که پدیلید میکنم تو که بینندگان عزیز ما که در فیسبوک هستن اونا هم کوشش کنند بگیم که پیوست شوند. در اینجا ما یک جایگی صحبت کنیم. امروزه صحبت ما واقعا نمیدونم تو کجا برای مردم عزیزم فایده‌ناک میشود، اما ما امیدوار هستم که هموطنان عزیزم برای ما و شما چیزی باشه از صحبت. از تمام صحبت‌های کرده من شخصا مقصد ما چیزی به مردم خود رساندن هست. یعنی که بعضی جا شوخی میکنم، بعضی جا یک سخنهای بگیم که خنده گپ میزنم، اما هر یک چیزم در داخل خودش بگیم حقیقتی خودش داره. مهم اون نیست که ما فقط سخت گپ زنیم و نمیدونم دیوانگی کنیم، گیزلگی کنیم و در اون حالت بگیم که آنها زور گپ زن. مهم مقصد ما از تمام نوارم یک چیزی هم باشه که یک انسان برای خود بگیره و بدونه که بیس اینجا حقیقت، یعنی که راه این طرف است، این طرف نه. به همین مقصد بگیم که نوار میکنم. این 69 هم نوار است بدون پرده و بعد از یک نوار دیگه 72 میشود. همین خطی بدون پرده یعنی انجام میاد. دیگر برنامه بدون پرده یعنی که این سوال جواب، یعنی که ما و شما که صحبتی که میکنیم، یعنی این چیز دیگر در روی اکران یک ماه در یک بار به نام اینم باشد سلام تاجیکستان و دیگر وقتا کوتاه 20 minut، نیم ساعت، 15 minut من فکر نظر خدمت شخصی خدمت در هر مسئله که میشود یعنی بیان میکنم در همین کانال با نام سلام تاجیکستان. دیگر گویم که صحبت یعنی با شما گفتگو این چیزها برای کی نمیشه. و مقصد از تمام گفتگو کردن منم اینه بود که یک مردم عزیز من گفتن یاد گیرم، یعنی گپ زدن در میدیا یاد بگیرم. برای چی؟ برای اون که ما نگاه میکنیم اینترویو هایی که بگیم که یعنی مصاحبه های با نام صنعتکار که مثال گیریم انسانی صنعت و فرهنگ در حالت گفتگوی خودش باید بگیم که یک گفتگوی فورم داشته باشه. یک از کلمه باید او بای باشه، از جمله و از کلمه ها انسانی مدنیت و از فرهنگ باید بای باشه. در حالتی ما میبینیم که مثال صنعتکارای ما اینترویو میتن یا اینکه مصاحبه میتن، در حالت مصاحبه هاشون در بین مصاحبه ها کراچی نمیدونم اکثر کلمه های روسی و گویم که یعنی از کلمه بای نبودن فرهنگ و مدنیت ما این باعث میشه شده بود که من همین برنامه را پیش گیرم و کمی هم باشه مردم خدمت از کلمه بای کنم، یعنی از گفتن بای کنم. یعنی بای به هر چیز میشوه. ملت بای میشوه از کلمه ها، ملت بای میشوه. مثال اجدادان ما، گذشته های ما، سینا، رودکی و گویم که و غیر شاعرهای ما را اگر که ما بگیریم، اینها از سخن بای بدن، از کلمه بای بدن. اینا گرچند که فینانسوی یعنی که باز همین من کلمه روسی یعنی اقتصادی یعنی مالی اگر که اینو کم بغل باشن، اون اجدادان ما
از سخن بوی بدن و میتوانستند که یک سخن عادی را با یک نظم شعر همراه صحبت کنند. میتونستند که هر یک سخنهای او داشتند که بسیار یک سخنهای بوی بود، بسیار، بلکه عالمیان و سخن نداشتند. برای همان هم گویم که بسیار کتاب ها عیناً به زبان گویم که فارسی و تاجیکی امروزه و فارسی و پارسی میگن و چون گوناگون زبان ها نام میبرند، اما که امروز که لهجه ها از بس که مثال دیگر آدم ها اومدن ما را گرفتن که ما جنگاور نبودیم. واقعا ما تجربه، اگر ما تاریخ خودمون نگاه کنیم، ما جنگاور نبودیم در تاریخ. ما تنها یک راه علم بدیم، یعنی بایی سخن ما در دنیا نبود. برای همون تمام کتاب های بگیم که قدیمترین شعر و غیره چیزهای ما بگیم که تا امروز جهان از او کلمه ها گرفته، یعنی یعنی ترجمه کرده، از او کلمه ها به خداهاشون بگیم که کلمه ها میسازن. امروز متاسفانه ما آمدیم در یک زمان آمدیم زدیم که واقعا ما دیگر کلمه نداریم، یعنی ما دیگر تولید کننده یا که بگیم که ترجمه کننده کلمه خود شده نتونستیم که ما این کلمه ها را زپس بگیم که اگر قفامون را نگاه کنیم از گذشته هامون، ما زپس این کلمه ها را که امروز جهان استفاده برده استوده است از این کلمه ها. نه که امروز ما بسیار چیز است، مثال کامپیوتر را ترجمه شده نداریم، مثال میشکه، نمیدونم نه ویدیو و بسیار چیزهایی که ما داریم، گوییم که ما امروز ترجمه او را به زبان خودمون نداریم، یعنی برای که ما زبان از دست دادیم، ما زبان از دست دادگی هستیم. امروز کمبغل ترین زبان روی دنیا این زبان ما هست، یعنی که زبانی حاضری که ما و شما حرف زده ایستادیم، یعنی سخن کرده ایستادیم با این زبان. باز هم ما هم کوشش میکنیم که ما نمیگیم که شخصا من از زبان بوی هستم و از گفتار بوی هستم و کلمه های زیاد گویم میدونم، من این چیزا نمیگم شما، نه که من تا تواناییم کوشش کردم که هموطنای ما از کلمه بوی باشن، یعنی از گفتار یک گفتن سخن. من یک قلق بچه هستم، نه که من کوشش کردم که هموطنای ما و شما همین زبان‌های کلمه‌هایی که از خارج به ما وارد شدگی هستند استفاده میبریم، گوییم که اصلا معنایی که یگان فارس زبانی ما او را نمیدونن. ما تمام سیر کوشش ما عیناً همین نوار همین بود که هموطنی عزیزی ما از سخن بوی باش، گرچند اگر که جیبیتم اگر که از پول کم باشه از سخن بوی باش. چرا امروز من افغانستان نواراش بسیار مشاهده میکنم، نگاه میکنم نوارهای افغانستان، واقعا هم بگیم که از سخن بوی هست، واقعا از کلمات بوی هست. همین قدر سخنهای لهجه‌ای بگیم که فارسی ما که از همون قدیم الایام داریم، یعنی اکثر این در افغانستان دیده میشه. وقتی یک نوار گرفته ایستاده است یک ژورنالیست، من همون نوار را تماشا کردم، جوان جای خوندگی نیست، وقتی پرسان میکنه میگه کجا ختم کردگی هستی، با پشتویش پانتون میشده، با چیش اونیورسیتت میگن، این دانشگاه میگن، میگم که هم خیلی میگه جای خوندگی نیستم، اما هم قدر از کلمات بوی هست که چرا؟ برای که منطقه از کلمه بوی هست، برای اوجا دیگر رفت دفتر قلم گرفته رفته کلمه آموختن حاجت نداره. اگر با او که این شرایط باشه و با دفتر قلم بازم اگر تجربه خود گویم که یعنی دانش خود اگر سواد خود کوشش کنه برای پیش رفتن، واقعا هم بازم همون رودکی و سینا و بازم همون انسان ها پیدا می شود.
аммо бечораҳо ин шароита надоранд. Не ки бисёр аз калимаҳо бой ҳастанд, бисёр аз луғатҳо бой ҳаст. ҳар як луғат калимаҳое ки истифода мебаранд гӯем бисёр як форсӣ ва мо надорем ҳамун ба русиш агар бигӯм шумо хубтар мефаҳмед, словар мегӯянд ку, словар сухан. мо запаснои форсии худмона аз ҳамун 100% шояд 10%ша надорем. мо 90% гӯем ки калимаҳои форсии худа бурда ба ҳамроҳии сино, рӯдакӣ ва ғайраҳош бурда гур кардагӣ ҳастем. мо дар таи қавр ҳастанд, ҳамроҳшон рафтагӣ, мо ки истифода набурдем. дар ино сабабгоро ҳастанд, ҳамон император ва хонҳои ҳамон давра замону шоҳу подшоҳош. Иноам бештар кӯшиш карда буданд ки мардум соддатар боша, ҳукм рондан осон ҳаст. имрӯзам Эмомалӣ Раҳмон айнан ҳамун чиза давом дода истодааст. яъне мардума бесаводтар ки, яъне содда ки, лоғар ки, парто ва болои сари ҳукм кардан осон аст. барои ино ояндаи давлат муҳим нест. барои ино ояндаи оила ва фарзанд ва сохтори худаш муҳим аст. ки яъне поколени на поколени болои сари ин миллат бояд раҳбар бошад. нафси худшон муҳим аст. барои ино ояндаи миллат давлат муҳим нест. ҳамчуноне ки шоҳое ки мо доштем пеш, мисол гирем 300 соли ҳукмронии Амир Олимхон, барои иноам савод, илм, дониш муҳим набуд. единствени бозам на забони русӣ, яъне ки фақат танҳо як Самарқанду Бухоро гӯем ки донишгоҳ дошт ва инсонҳо дигар минтақаҳо дар инсон дохил намешид ки мисол дониш боша. ва кӯшиш накарда буданд ҳамун давру замон ба ҳамун боии сухани худмона ба миллати худмон тақсим кунанд. яъне дар дигар ҷоҳо мадрасаву мактабҳо кушода, муаллимо равон карда, то ки мардума аз ҳамин суханҳо бой кунанд, мардума донишша боло бардоранд. барои ҳамун хонҳоам муҳимтарини буд ки халқ поён боша ва як қишри ҳукмрон ино боло бошанд. яъне ҳамун давру замонам фарзандони шоҳҳо, фарзандони вазирҳо, фарзандони дигарҳо, муаллим ва мураббиёни хусус ва дар дохили қасрҳои худ мактабҳо доштанд. ҳатто ки мактаб монополия буд, донишгоҳҳо, то ки дар дигар ҷоҳо ин чизо иҷозат набуд. ино танҳо дар дохили ҳамун замкҳои бигем ки шоҳҳо мешиданд ва на танҳо уҷа Аврупо ҳам аз ин чизо бисёр истифода бурдагӣ ҳастанд. агар таърихҳои иҷара нигоҳ кунем, яъне ин чиз давом дод. ин чиз имрӯза Эмомалӣ ҳамирам давом дод. ва ма ба ҳамин надоштани бигем ки калимаи запас, яъне бой набудани калима ва сухани худам кӯшиш кардам ки мову шумо якдигарда муаллим шем, яъне мову шумо мураббии якдигар шем. аз ин навор мақсади ман ҳамун буд. барои ҳамун савол додан буд, аз ӯ ба шумо ҷавоб гирифтан буд ва аз шумо ба ман савол мешид ва ман ҷавоб медодам. кӯшиш мекардем ки мо як суханронии мо бойтар шавад. вақте ки санъаткори Ӯзбекистон мешина интервю мета, роҳат мекунӣ тамошо карда. барои чӣ? барое ки калимаҳои бой истифода мебарад, яъне бойтарин суханҳо аст. одобӣ, бой, аз мазмун пухта шидагӣ аст суханҳош. яъне ки ранги санъаткори мо нест. ҳай ними ки чун маи я чунай ай. не, яъне ки дар ҳолати дохил шидан ба интервю ё ки гӯем мусоҳиба бояд як инсон аз сухан бояд бой бошад. гуфтор ва кирдори ӯра бинанда, яъне тарзи шишти ӯра вақти бинанда бина, як хеле бароҳат бибинада. ман хаста мешавам вақти навори ҳамун интервюҳо ё ки мусоҳибаҳое ки санъаткор ва ба ном фарҳанг дигар чизози ҳама интервюгирак шидагӣ аст, ҳама канал кушодааст, ҳама артистҳоро файрод карда ку мега ай майдакид ягон воқеа қизиқа нақл ки чӣ хеле шида буд. аввалин саволе ки бигем ки метиҳад,
ай майдаки тишхе санаткор шиди ти чико кади ха стили шиштан надорам, яъне тарзи шишт дар пеши камера гуфтор надорам. барои ҳамин мо кӯшиш мекунем ояндаи чиза созем, яъне миллат созем, сухан созем, калима созем. мо агар ки гарчанд бои гӯем маблағӣ ва гӯем итар боям набошем, ҳадди ақал мо аз сухан каме боитар бошем. ба ҳамин мақсад ҳамин наворо мешид. дӯстои азизам, ҳамватанои бениҳоят гиромӣ, имрӯза мавзӯи мо яъне ки мехоҳам ҳамроҳи шумо суҳбат кунам, ин ҳамун ба гуфти эмомалӣ раҳмон қонун танзимҳо, яъне танзимҳое ки дар тоҷикистон ҷорӣ шид ва бидан танзимҳои ҷои худша доштанд ва бидан танзимҳое ки умуман ҷои худша надошт. ва ин чиза дар аврупо яъне ки парлумон қонун қабул мекунад дар ин ё ки дар дигар раванд. ира танзим ном намебаранд дар аврупо, мегӯянд ки қонун қабул карда шид, яъне ки риоя карда шавад. имрӯза аз ҳамун танзимҳо шумо чӣ норозӣ ҳастед ва чӣ розӣ ҳастед? Яъне ки ҳамун танзимҳое ки танҳо ин чиза дар назари мардум шум карда нишон додагиш, яъне ки бадтарин карда нишон додагиш танзим, яъне ин кори эмомалӣ раҳмон аст. гӯё ки дар инҷа мо парлумони мурдагӣ дорем, парлумон надорем. дар инҷа намегӯянд ки ягон чизе ки тасмими парлумон ивази қонун ба райдии мардум ё ки намедонам дигар чиз, намин қонун бигӯем ки қабул карда шид. мисол гирем, фарз кардем дар тӯйҳо мошинҳои зиёд набурданд. хоб тӯйҳоро мисол ба 300 нафар гузаронданд. фарз кардем мисол дар дохили балинсаҳо артист набурданд. мисол пештар бидан як камтар пулдор буд, агар ки фарзанддор мешид, ӯ ҳамун карнаи сурнаи 20-30 мошина бурда дар дохили балниса дар таи тирзаи родом, ай тарафи баромадгоҳи родом, ин тарафаш беморҳо ховастанд, ҳама касал, кадоми мурдагӣ дар уҷа дар морг, ӯ тараф да мурда ховаст поёнда моргда, ва дар ин тараф таваллудхона ҳамин карнаи тутука мезаданд, татаратутур татаратутур тарататан ратататитантан туруту тататан мезаданд. ӯ тарафтарда коме мурдагӣ аст, хештавори мурдаҳо азоб пӯшидагӣ дар таи морг ждат доранд ки кай мурдашона гиранд бироянд. воқеан ин аз нигоҳи ман бадтарин чиз буд. ва баъзе бемор ҳаст ки мисол гирем уда ҳамун садои баланд нохуш аст. баъзе ҳолатҳо зиёд буданд, баъзе дар дами марг аст, дар палатаи дигарӣ бигӯем ӯ тарафда мисол хештавораш гирья карда истодааст дар уҷа, нолиш дорад. ва дар ин тараф родом бировардестанд, карнаи сурнаи тутук овардагӣ, ансамбли ялла ва ансамбли намедонам садои хуҷанду садои кулобу садои бадахшону садои пойтахт овардагӣ, ямахошон қати задагӣ, барабано қати тутурутутутутутара одамои ҷа рақс доранд. яъне ҳамин чизое буд ки воқеан мегӯем ин намедонам ин маданият аз куҷо пайдо шид, аз куҷо дохил шид. ин бадтарин чиз буд шахсан аз нигоҳи ман. барои чӣ? барое ки вақти худорамади падари ман дар балинса буд, балинсаи ғафуров, яъне касал буд, ҳолаш вазмин дар реаниматсион, яъне вазминтарин ҷода. гӯем ин тарафаш ҳамун миёна тақсим мешавад, ӯ тараф реаниматсион мешавад, аз ин тараф гӯем ки родом. мисол ҳамҷо тутур кӯдак бировардистанд. да як рӯз 2 та 3 та 4 та 5 та айсар то бегар ансамбл ҳамҷа мони агар бишина да ӯ тараф айдари ӯ тарафаш як 2-3 та домло мемонӣ, ай тарафи дар як 2-3 та артист мемонӣ. мурдош ай тараф дуо карда бировардан мегиранд, зиндош ай тараф барабан қати бировардан мегиранд. яъне ки ин чизе буд ки воқеан танзим надошт. воқеан
این چیز вообще تنظیم نداشت. دو تا سه تا لیموزینو رو آوردن در اونجا که ما فرزند ما از اینجا بگیم که فرزند رو آورده استادم ده میشه. این خیلی چیزای بدترینی ما میگیم که زیاد بود، ولی بعضی چیزا رو ما رب میتیم که میگیم این دین ده هست یا که نمیدونم این چیزی دینی ما هست یا که نمیدونم این چیزی که در دین هم نیست، اما همین دین مثلا اجازه میداده این چیز این طرف ده هست. این چیزای هم بود که مثلا کمبودی خیلی چه داشتن. مثلا دولت‌های اروپایی را اگر نگاه کنیم همین چیزا نیست. مثلا گوداکش میکنه، گوداکش ده ارتیست نمیبره در تایرودوم، یعنی این چیز نیست. ایرودوم میبره یک دسته گلقتی 4 تا آدم خشته برش میروند، یعنی ایزن 2 آدم 3 آدم 2 3 آدم ماشینوش قتی این هم باشه ماشینوشون در برن میسته و هم یک تا ماشین میدروید در همونجا هم که گودک قطی میگرفته میبرو وردگی نه کنسرت نه دیگه چی، یک دسته گل قطی در قشوقش میتن گودک میگیرن میشینن میبروید میروند تمام، دیگر یگان گپ نیست. یگان نه توتور است نه توتور موتور هیچی نداره، هم تا میبروید میروند دیگر هر چیزی که میکنن در خونهشون میروند میکنن، شاید آش کنن نمیدونم شاید پیوا بخورن عرق بخورن موسیقی مونن شاید ارتیست زکس کنن شاید کلون زکس کنن از سیرک، یعنی که از سیرک میرونده یاده این چیز در خونه خودش میشه. یعنی این چیزایی بود که جایهای جمعیتی را به خونه یا که به زمین خودی تبدیل دادن بود. هر کاری که خواه یک چیز است، من در خونم هر کاری خواه میکنم برای که داخل خونه ما است. با مطابق خونه تا ساعت 10 من میتونم که چپا کنم راسته کنم بشکنم، هیچ که حق ندارن یکی، اما از فلان ساعت از 10 سحر من حق دارم تر کردن ده غرغر کردن ده موسیقی موندن ده بازی کردن ده رقص کردن ده تا بگیم که 6 یا 8 بگه است یا 6 بگه 6 5 است بفکرم تو همون وقت بعدی همون من حق ندارم که حق دیگر کسا پایمال کنم، یعنی برای استراحت خودم موسیقی ما بلند مونم نمیدونم یا جمعه چپا کنم و سوس کنم، یعنی این حق من ندارم. برای چی؟ برای که من حق دیگر رو را پایمال کرده استودم، یعنی آزادی دیگر رو را من پایمال کرده استودم. همین چیز در تاجیکستان حق من حق دیگر کسا یک انسان پایمال میکرد، در اونجا مرده در اینجا توتوک کانسر در داخل بالینسا. یعنی این چیزایی بود که اصلا واقعا هم باید تنظیم میشید، یعنی که این ما تنظیم نام میبریم باید واقعا قانون میشید که این چیزا اجازت نیست. در بالینسا یک کودک شما طاقه نیست، اینه دیگه پلاتو هم کسل بیمار هستن در اینجا ها اونا پایون در مرگ است، اونجا مرده است نمیدونم اینجا ریناماسیونی است، اینجا کسل وزمین است. تو چیکار کردیستی اینجا؟ یعنی این چیزی هست که تو پایمال کرده استی حقی اینه قدر بیمار را تو پایمال کرده استودی و گودکدار شدی بخته شدی. یعنی این چیزو را تنظیم کردن، یعنی این چیزو را کم کردن اولی هم امام علی کو زپرد نمون. باید این چیزو را واقعا هم با مطابق قانون، یعنی این چیزو را باید پایمال نکنی. برای در خونه در ارتیست میاری دیگر نمیدونم انسامبل میاری در خونه چیکار میکنی قدم بگی. یکی اینجا شفاخانه هست، اینجا بیمارخانه، یعنی انسان ها بیمار هستند در اینجا. باید این حقا را بگیم که حقی همون بیمارها پایمال نشیدن بود. این را شرط نبود امام علی رحمان قانون بروره، بلکه ما مردم تاجیکستان میتونستیم که از عقل خود استفاده بریم بگیم که این چیز نادرست است. زیاده 800 900 تا کسل بیمار از وزمین سبکش سرکردگی در او شفاخانه است. ما 900 هزار نفر حقش پایمال کرده برای یک کودک خودمون که با دنیا آمده است. اونجا یک کسای دنیا رفته است، او چیکار کنه؟ اینجا ما توتور کنیم. خلاص موضوع ما عیناً فهموشید، برای همه شما هموطنان عزیزم فکر کنم فهموشید. یعنی از همین تنظیم های امام علی رحمان که وارد کرد در همین شرایط، مثال تویو تا سحری را میشید خطون شوید هستید تا سحر دیگر پیش رایی را فقط مهمتری نگیری اگر ایتری نمیشید او 4 تا دیگه من زد عرق کنم تری در قشلوق تری
او دا فرق نداشت دیگر. او ارتیس همه قپی تو زدگی های او یه همر دارم که پشتا کار کدگی او زدگی های که او قشلوق دا دیگر آدما بدن، کمپیرا بدن، کلانسالا بدن، خردسالا بدن، گودک مایده است، آدمی کلان است، بیمار است، باید خواب رو دنگر اوجه از فلان ساعت اجازت نیست دیگر دنگر تا سحر ارتیسکو میخونی. میگفتم این همیجه میخونی نخوندی گو میخونو نمارد، این همیجه تو میخونی تو سحری را، این همیجه سرود 10 بار میخونی. یعنی نه خیلی بگیم که ما از همون گرانیت انسانی بیرون بدیم. اولا که همون ارتیس هم آدم است، وقتی که صنعتکار شد دیگه حیوان نمیشه، او هم یک انسان است. او هم کوشش میکنه دلی مخلصاش، دلی شنوندهاش نرنجونه. او منوی رو نداره که او چومو است، او ارتیست است، او ترسونچک است. من هم میدونم ما یک پودمان در بالای بخگی میکنم. هر یک ارتیست است که میزنه که یگان بالینسه دیگه قبولت نمیکنه، هم که سپارتسمنت او نیکی کسبش هم است. او هم کوشش میکنه دستش پیش برکنه اکه بگه نرنجونه شما را. همین چیزا را تنظیم کردیم. مولی رحمان گفت که 3 ساعت کنه، 3 ساعت، یعنی که خواننده یک گرانیت سیخچه داشته باشه، خرانده گرانیت سیخچه داشته باشه، تا سحری را زده مست شده در کوچه و بعضیش در حولی تویدار میریدن. او زدگی مست، زدگی اوقات چای نیم جوش اومدگی را زدگی شکمدر چیدگی حبشه سر میخیستی رگشته نمیشید. خیال میکرد که جنگ 41-45 همه جورا بمبا موندگی، زمینی رو بود کدگی، زمینی رو بود دیگه نمیتونی راه بگردی. هم میرای که میجخیش با تو اگر روز روشن نشوه که ایتیرزا نگاه میکنی بیرون نمیبروی، برای نمیبینی زمینه همه را میجخی، همی زدگی همه را بمبا موندگی. یعنی اینه خیلی هم میشید. امروز مثال همین چیز یک میاری خیچه گرفت. همین چیزو از نگاه شما برای شما زیان است یا که خوب است. یعنی میخوایم در همین مسئله های تنظیم صحبت کنیم. اگر که شما ژلن داشته باشید، اگر ژلن نداشته باشید، من خودم فکر نظر خودم میگم و بگیم کنوکرایت همه جخیم نمیجه چق میگه کو افیر با پایان میرسه. اگر شما گفتنی باشین مرحمت داخل شید و طرفی از نگاه شما خوبی تنظیم و از بعدی همین تنظیم ها، یعنی که بدترین طرفش کدام طرف هست و خوبترین طرفش کدام طرف هست. بعضی انسان های ما مثال گیریم، من یک نوار دیگه در مکتب ها گفتن که درسی سکسولوژی چی میکنیم. من خودم از اون جمله یک زمانی ناراضی بودم از این چیز. بعدن کمی تجربه خود در این سفر بای کردن، کمی دیگه تجربه ما بای کردن، من این چیزا لازم دانستیم که باید باشه در ما، یعنی که این چیز باید باشه و این میاری خچه داره. یعنی دخترها علاهیده، معلمه بگیم که سکسولوژی خوندگی بگیم که خوب باشه، دخترها را علاهیده فهمونه و بچه ها علاهیده باید بگیم معلم قطعی، یعنی این چیز این درس حتما باید باشه. خب اینجا یک تا بگیم که دسانت اومده است. سلام علیکم آقای دسانت. پراشوت علیکم. سلام علیکم. امیدوارم خوب و صحت سلامت باشید. احمد امیدوارم شما خوب و صحت سلامت باشید. تشکر. انا آقای دسانت بخواه ابو کدنون کنه که آقای دسانت بخوبتر ایده. آقای دسانت باشه. همین چیزی که تنظیم هایی که در تاجیکستان کردن، یعنی که توی مراسم مرکه ها و غیره هایی که در تاجیکستان، یعنی قانون ها را قبول کردن، قانون به نام تنظیم. یعنی از نگاه شما همین چی بدی داره و چی خوبی داره؟ یگان خوبی نداره برادر. خب طرف بدیاش هم میگفتین اگر این کنه همه طرفا بده. همه سومته اگر همه سومته او توی مثال 3 ساعت کردگیان، من اصلا برای توی گفتی امروز درآمدم برای توی. خب
ولا با هم یا 500 می برید هم دست جماعت میتی و یگان هم رئیس تنظیم ده تو هم بگونی سر کو تو سر خوندن میگیره نه انا یگان گفتم بود جریمه میکنه نه یگان اگر یا درهمی یا کپک جوتی نته 1 مینوت ما میدونم می ادامه رو میدونم که 1 مینوت ای 3 ساعت جوت شدگی اومدگان ای 1000 تو 5000 اشتراک کردگیان شون یک چیز دیگه ما طرف بدی تنظیمه یا که طرف نیکیش میخوایم فهمیم یعنی از نگاه شما حوزه یه پورا هست یعنی که پورا بده کردن بگی دوامش بده این جنایت خیلی شما کرده ایستادین صادر همراهی همون پوراخر یعنی هم تویدور هم میگه پوراخر اینجا جنایت کرده ایستاده همی باید اگرانیچنی باید نداشته ما خود تفهمیدم که همی طرفی نمیدونم خوبی شای بدی شای باید همی ایمینه همی کانسر اگرانیچنی نداشته باشه انا در مسئله آشنا این همی توی داده کانسر اگرانیچنی نداشته باشه مثال تا اجازت میتن ای ساعتی 7 یا ای ساعت 8 همین بعد ساعت 10 مثال خودت میگی که در این دولت من در همین دولت‌های اروپایی بعد ساعت 10 مثال شومید کردن در کار چه در کوارتر باشه در دهه باشه در کجای باشه بعد ساعت 10 مقصد تیپا تخی چاس باید مردم باید وقتی خواب شه آرام خواب کنه اون قد به خلل نرسونه این تنظیمی که در خود من کردگان مثال اجازتنامه هر کیلومتر تو میری مثال 3 ساعت اجازتنامه تو مثال میتونی میری بعد ای ساعت 1 عبد تو ساعت 3 اگر ای 3 تو ساعت مثال 5 همه خیلی کدام وقتی که فورا هم ساعت میرم 3 ساعت باید مقصد جد نکنه چه نگفته که مثال در یگان جا همون قانون توریستان گفته تو ساعت 10 تو کدام در کدام وقت ساعت میکنه همین 3 ساعت تو ساعت 10 کم گفته نیست یعنی که همین قانون تنظیم از نگاه شما اشتباه داره باید دیره کنش نه اشتباه هست این یک سیستم تو بله نه ای سهر نه همین 3 ساعت تو میفور همین 3 ساعت سهر دم کانسر دگذارون میفور ابی دگذارون میفور شاوده میفور نیمی شاوده دگذارون 3 ساعت اگر که تنظیم باید خیلی باشه یعنی که ای ساعت 10 تو مثال گویم که تو 8 بگه را اجازت هست مثال همین موبایل دا 1 ساعت میکنی 2 ساعت میکنی 5 ساعت میکنی مثال همین 8 ساعت پررا میکنی یعنی بکر بله اگرانیچنی تنظیم همین خیلی باید باشه اگرانیچنی تو ساعت 10 بعد ساعت 10 مقصد نبود تو چند 1 ساعت میکنی 2 ساعت مقصد خیلی آفیسی هست که همین مردم خیلی همه من لوبای حافظ رو توی کنون لوبای حافظ نمیبیارم اما حافظی که بدنامی کدام حافظی که معقوله من همون رو در توی میبیارم بعد یعنی هم حافظا یگان خیلی تنظیم مثال چه گم یعنی از نگاه شما همین تنظیم پره و خوب کار کردگی نیست پارلمان هم خلاص کنش نه مثال من در شبنم اسرائیل معقول باشه من از شبنم اسرائیل نرخ یا توی دنیا $1000 من آفیس پراستای همی قشلوقی بیارم مثال 10,000 تومان یا 2,000 تومان نمیبرم در 2,000 تومان شبنم هیچ وقت آمدن نمیخونه 1 ساعت نمیخونه خبر دینا مثال گیری مرکای هستن که بگیم که خیر خدایو را تنظیم کردن بسیار 7 را من کردن 6 ماهگی و 3 ماهگی و 9 ماهگی و 8 ماهگی و 40 روزگی یو را من کردن یعنی از نگاه شما این چیزی هم خطا است نه مقصد همین در تنظیم چه من همین مثال 7 و 20 و 40 سال من همین اوقات نکنیم مثال یعنی 20 اوابشه ای بایم بردگیان 7 دم چی باید همین یا نه یک نمود خان خوش کلا سنیکرت نمونی تو در تخونون خو خاندی پچاگ نمونی پراستوی خو خاندی سفید نمونی شکر چوکنجا هم خالی نمونی باید یا نمود خاند باشه اما نان قند چای تمام همین این باید همون آدمایی که میبیان همون داخانی میبیان هیچ وقت همونقدر برای خوردن نمیبیاید بعد مردم میامدگی همون مرکدار همون چی تویدار باشه چی همون خدایدار باشه یا اون کتا مجبور نمیکنه که تو مورد اوقات کنته یا
آش کن یا یگان اوقات نمود دیگه اوقات کن یگان کس همون کس مجبور نمیکنه هر کی چه خودش میتونه میکنه یگان کس نکنه ما مردم نمیگه که توقع نکردی یا یگان کس نکنه اینو واقعا اشتباه ببین مثال گیریم یک چیزی خرسندیش هم میگونده بگیم اینا آدم ها فرزندان میشدن در بالیسا لیموزین میبردن با همراش 10 تا ماشین دیگه میبردن موسیقی رو بلند میکردن ارتیسا میبردن توتور کده فرزنداشون هم میبروردن خرسندی خیچونه در بالای یک گله بیموری دیگه بگه میکردن این چیز یک چیز شده بود یا انانه شده بود اگر تو داری نداری مثال اویله تو وقتی که در رادیو میرفت میدید که شوهراشون آدمو را با لیموزین با دیگه چی بردسته و او هم میخواست که تم خیلی بروری یعنی تو داری نداری مثال مرا اویله هم خدم در گفتگی است که مثال مردک من چنین هم دیگر زنکو قدر ندارم که منم برای فرزند به دنیا آوردم نه برداشتم یا قدری همی جا یک بگیم که کرنه قطعی برآوردن قدر نمیکنم قدر ندارم یعنی این گپا گفتگی ما گفتم که تو قدر داری هم کرنه خونه میاره من یکی نجا بیمارو هست خودی نه بیمارو رو پایمون نکنیم این چیز در کار نیست یعنی که بگیم که یک فهمیش بود بینمون لیکن اکثر زنها تره بود میکردن کلینو بعضی اویلو بدن که مثال زنها از طرف دارنده ها و مردک ها که ندارن آتش که دارنده هست دامادش نداره آمده داماد چه کس خدمه اپلاتیت میکنم اما راست خودشه نبیره را برواردن در کور عرق از زده کرنه سومه قدیمی ولی چی فکر داری ایش داده؟ نه ایش دم میکردن این کاره قرض میکردن از روی انسانی گیریم اگر این چیز خطا نه که در تنظیم در آوردن این چیه مثال قانون بر آوردن در این چیزو این یک کس چیکار گم همه قانونی از حق یا چی محروم کردن نه این درست نیست همه تنظیم درباره مثال همین مسئله تنظیم کردن قانون بر آوردن این چیز واقعا در فکر من خطا مثال ما صاحب اشتباه میکنن از نگاه شما هم اروپایی اشتباه میکنن که همین جای جمعیتی حقوق انسان برابر است یعنی که در جای جمعیتی تو حق نداری که از این بالاتر باشی یعنی که باید این آخر رو نباشی تو فرق نداره بچه‌ای کی اوتات کی اوچات کی اماکی کی تکویت کی ای کدام زوتی سعیدی امید نیمت значит باید آخر برابر باشی یعنی مکتب اونیورسیته اتوبوس اصنافتا مغازین یعنی در جای جمعیتی که پلیسا در دیگر جا همه برابر است یعنی گرام این از این بالا پایانی نداره یعنی حقوق یک انسان پایمال کردن من است значит چیز دپوتات هم کار کردن نمیتونه پرزیدنت هم کردن نمیتونه فرزندان شود کرنای سومه آوردن نمیتونه و غیر این یعنی که همین آیا اشتباه میکنن از نگاه شما اشتباه نمیکنن من راهی هم پیشگیری همین من دایت میبینم مدنیت مردم هم مثال فرهنگ مردم هم بالا برداشتن مردم وقتی که وانا فهمیشی سیاسیش فهمیشی همین مدنیت توش فرهنگش که بالا رفت هیچ وقت همین چیزای همون کس نه همین کارا رو نمیکنن تشکر برادر برای فکر نظر ما صاحب چند فرزند هستیم همین وقتی تنظیم نبود همین کارا نکردیم زنای ما هم همین تلاش میکردن که همین انا مثال چکلی که همون دیگر آدمو میکنن کنسرت میکنن انا دنگردونگور میکنن در بانیسا رفته او آدمی که فهمیشش کمتر مدنیتش کمتر و یا جایی که هسته این کارا هیچ وقت نمیکنه تشکر برادر از یارای فکر نظر شما تو که فکر نظر دیگر باش برادر خب برادر گویم که اینجا عمر مدازو برادر مسلم هم اینجا آمدگی است سلام علیکم و رحمت الله و برکاته و سلام برادر عزیز امیدوارم خوب و صحت سلامت باشی نه رحمت شما
امیدواریم که صحت باشه، سلامت باشه. تشکر. خدا شما را حفظ کنه. تشکر. شما را هم همچون. برادر عزیز از موضوع باخبر هستین. موضوع تنظیم، یعنی که بنام تنظیم که در تاجیکستان قبول شد، یعنی که قانون هایی که بگیم محدود کردن بعضی بگیم بی‌آدابی های جامعه بود. از همین شما بگیم چی بدی میبینید، چی خوبی میبینید، چی خوب شید یا که چی ناخوب شید، یک فکر نظر شما را میخواستیم فهمید. برادر اکا از صنایف بعضی تنظیم های هست که مقصد مثال امام علی رحمان بعضا کارایی کرد که برای مردم آسانی آوردن، بعضا تنظیم ها را مقصد وای کرد. این بسیار خوب شد، ایا جهاد بسیار خوب شد. مقصد این معرکه و مقصد چیزی که به محدود همی کارو میشوند، مقصد این برای ما یک مقصد که وای شده یا خوبی شد. مثلا کدومی هاش از نگاه شما دارید؟ مثلا چیکار گم این همی توی معرکه را باید تنظیم آوردن، انا مقصد که این همی خیر خدایی که مثل برای مرگ مرده میکنن، همینو مقصد یک بعضا انسان ها دارن میکنن، بعضا انسان ها ندارن. مقصد ای مجبوری وای کدام باید که بکنن، در نزد گفته همسایه و خیش و توار و مثال وای نکنیم گفته همیقش نقص شید. خب من همیخه برادر از صنایف. بعد از صنایف اکنون ما یک بار اول که با شما در تماس هم راستی بار همین برنامه شما اساس درباره چیه من میخواستم همین را بفهمم. هم اولش بده شما. نه من راستی نه همین وای کردم شما صحبت کردستین برای اون که مردم کمی بگیم که از سخن بای کردن، از گفتار بای کردن و مردم ما در یک معرکه در یگان جاها مثال گیریم عموما در جایهای جمعیتی اگر اهمیت داده باشین، مردم ما وقتی که دو کس یک دیگرش میبینه یک نمیدونم چی بوشه بعدم بلان یک دیوانگی ها میکنن، یعنی که آدابی گفتار ندارن، سخن ندارن و کلمه های گوییم که بیگانه یعنی روسی و غیر کلمه ها استفاده میبرن در بین سخنرانی هاشون. مقصدی من همین است که تا چند قطعی مردم گفتگو کنیم و همون چیزی یعنی از کلمه ها مردم بای شوند ملت ما، یعنی از گفتار، یعنی طرز گفتارش بای باشه، یعنی که همین است مقصد برادر. خوب برادر اکا از صنایف نه که من بعضا وقتا همین برنامه شما رو تماشا میکنم، خصوص عینی حال من کمتر برنامه شما رو مقصد گوش کردم تماشا کردم. این برنامه شما فقط درباره مقصد گوییم که حافظی و درباره اکتیوری و درباره مقصد برنامه شما برنامه سیاسیه یا که برنامه چخیل گون این خیلی چخیل بگم من شما را فهمونده نمیتونم. مقصد شما نمیفهمم نه که سیاسی است، فرهنگی است، مدنی است. بله همین خیلی بله. برنامه را شما خودتون درک نکردید. شما کم ترک درباره سیاست میگفتین که چی هست سیاست، یعنی که چی میفهمید شما از سیاست، و یا که درباره مدنیت و فرهنگ میگفتین که چی هست همین چیزا، اصلا چی هست مفهومی همین سخن ها، همین کلمه ها باید چی باشه، یعنی که در حال سیاست گفت در همین سیاست شما چرا نظرتون میوید؟ اولین چیز ما در سیاست در ما کجا شدی اومد راستیگه ما درباره خیلی مسئله رو بحث کنم، چون که برنامه سیاسی ما همین فهمیش دارم که برنامه سیاسی درباره بگیم که حکومت، درباره دولت، مقصد که برای جنایت های دولت، جنایت های مقصد بگیریم که مثال رنگی بگیم رحمانوف خیلی که امروز وای کدسته، ما شخصا همین قدچی
وای میکنم میفهمم امیر مقصد که ما باید که بر ضد رحمانوف بر ضد قانون هایی که امروز در جامعه جاری کرده است ما باید بر ضد این مبارزه بریم. یعنی چه خیلی مبارزه بریم؟ چه خیلی آخه مبارزه؟ من رحمانوف چطور فهمیدم مقصد ما باید همین چه خیلی ما مبارزه همین را بریم؟ باید که پیشگیری کنیم از سنایف برادر. ما باید همین را پیشگیری کنیم. پیشنهادی شما برادر چه خیلی ما باید پیشگیری کنیم همین چیزا یک پیشنهاد میکنم. آخه پیشنهاد ما همین که از سنایف برادر خودم با فکرم که هدفت همین است. بله ها هدف خودت برای مقصد همین چرا پیشگیری کردن است. نه که من بعضا برنامه شما رو تماشا میکنم مثل حسین اشرف مثل گویم که محمد اقبال مثل بایا برنامه شما و قدر جالب نمیرود چون که شما اینجا فقط درباره حافظ سرنایی کردن و در گپ ما خفه نشوید. نه توگری گفتی برادر. مقصد که مقصد این برنامه مقصدی بسولی مقصدی برنامه کرد شما بیدار کردن ملت شورناکی ملت باید شما بیدار کنید. خیلی است اصلا. بله عینا نمی است. اصلا بشنوید. بله بفرمایید برادر. صدات نیست برادر عزیز. برادر عزیز امیدوارم مرا میشنوی. اگر حاجتی یعنی که همون فرصتی شنیدن برات باشه من برات همین چیزای کم تر روشن‌تر کنم. ببین برادر عزیز یعنی که شما فقط تصورتون در یک چیز است که انسان باید مبارزه برای با ضد گویم که کمبودی های حکومت یعنی پریموی باید ببروی همون بگیم که تا دیکتاتوری تا پدرملتی تا ایتاری تا آقی پدری تا دخترات نمیدونم یک گلا شدورت تا دامودت قطی همه را گرفتی تا خیلی همین در نظر شما مبارزه همین است. بین یک چیزی عادی‌ترین فرض کردیم همین خیلی کردیم رحمانوف چپه شد. همین استعفا گفتیم رحمانوف چپه شد. بعد از او رفتیم وطن. همه کسا گشتیم رفتیم وطن. با سر بلند را اومدیم. برادر جامعه سوختن در کار است. چه خیلی تا جامعه میسازی. اون نمیشه که من بگم که مردم اختیار کنه من همون جامعه را میسازم. مردم قسمان تقسیم میشود. فردا شاید آوازی زیاده گفتی همون گپا گالبویه بودیان. بعد چیکار میکنید؟ دولتی گالبویه میسازی. من پروگرام دارم برای راست خدا. اگر که من اومدم سر قدرت من پروگرام خودم خاطی دولت میسازم. من بخواهش مردم نه. من برنامه خودم خاطی میسازم دولت. من وقتی که اگر که صنعتکار هستم من توی میرم من بخواهش مردم سرود نمیخونم. من بخواهش خودم و باید من طبیعت مردم دیده بعد از یوزی پدر خوندن در کورای و معلومات گرفته اطراف که شهر پدرش که جدا است خیلی است مادرش که جدا است بابا ماماش که جدا است نزدیکانش اکا دادرش من همون را نگاه کرده و برنامه پروگرام توی در روش توی من میساختم که در کدام وقت باید کدام سرودها شود تا که همون جامعه را جلب کنه در همون توی و سیاست هم همین است. اگر که شما فقط همون جغ وغ سیاست بدونید اوتاری کانال هست کم نیست میتونین که در اونجا شما میشوین جغ وغ گوش کنید. اینجا برنامه مفکوره سازی است و فهمیدن ما نمیشه ببرویم فقط همین حکومت گناه داری عیب داری تا دخترها ایتری نمیشه در باره نمی تنظیم صحبت کردن و ما یک گروه انسان میبرویم ما تنظیمش گنده جامعه همین را گنده قبول میکنه. شاید این طرف خوب داره شاید دیگر طرف خوب داره شاید حکومت
бале минусҳои ҳукумат ҷойҳои корӣ кардан, мардума басавод кардан, ба мафкура кардан ва чизи мардума болотар мебурд, шояд ки ин чизо бе ҳамин қонунам худаш ҷои худша мегирифт. аммо тарафи дигаршам ҳаст. хуб, бародар Муслим. салому алайкум бародар Акмалҷон. ва алайкум салом. خوب هستی دوستان. تشکر. شما بسیار خوب خوشحالم باشین. از نگاهت. یک جوانی هستیم بیشتر بگیم که یک مفکوره بگیم که روشن‌تر قطعی شما بعضی مسئله ها را میبینین، نگاه میکنین. من در دیگر برنامه ها هم راستی گپگم، مثلا سخنرانی شما را و گفتار شما را بعضا حالتا مشاهده میکنم. گویم که یعنی که همون وضع بگیم که از هر طرفش نگاه کرده بگیم که طرف خوب و ناخوبش حرف میزنیم. همین تنظیم هایی که در جامعه ما شید، گویم که تویو را کوتاه کردن، 3 ساعت کردن و غیره چیزهایی که همین تنظیم های مرکه ها را کم کردن، همین چیزها از نگاه شما چی فایده داشته چی ضرر داشته عموما در جامعه؟ بله بسیار چی مهم است گفتید. تنظیم این تنظیم یک طرفی همین چیش هم هست و خوشیش هم هست و ناخوشیش بسیارتر با این تنظیمی که کردن. خب بفرمایید، ما فکر نظر شما را میفهمیم. با فکر من همین که دوستان مثلا همون تنظیم نگاه کرده اومده استیم، این تنظیم یک نمود بیزنس برای همین حکومتی ها شد. خب باشه 3 ساعت مثال همون توی مراسم 3 ساعت میگن، 3 ساعت میکنه کمتر میگذرد یا میبیان شتراف میکنه. این سنه سبای 4000-5000 سومانی شتراف میگن. بعد مثال 160 آدم میگن 170 آدم میرد با شتراف. این یک نمود بیزنس شد. خیلی که امروز همون آدمای را میبرن سود میکنن با میفروشن صاحباشون را حسابی زندان میکنن با میفروشن. اوش هم یک بیزنس، ایش هم یک همون نمود بیزنس شد که نه که همین تنظیم همون آدمی که تنظیم پاد پیش مانده است اونا عموما همون تنظیم رعایت نمیکنن. با فکر من خیلی که همین رئیس جمهور فرزندش تویش تماشا کرده اونجا یگان تنظیم نبود، بوی تنظیم نبود اونجا. یا یک وزیر خونش میری تنظیم های مثال انا تنظیم بله تنظیم بود. اون روز خواهری همین رئیس جمهور از دنیا گذشت، یکی تنظیم ندیدیم. همون هر روز همه چیز بود کرد همونجا، همش اون چیزی که عیان است همش دیدیم آخری. یکی همین تنظیم این برای یک نمود بیزنس پول سون کار کنی شد برای اینو که امروز تنظیم میگن بیچاره کمبغل 1 سو میآورد میرن دسترخوان همون کمبغل رولتکه میگیرن چین میکنن که چند کانمال چند نامال چند چیز ما. این به فکر من این خطا است عموما. خب طرفی خوبش از نگاه شما از این تنظیم همون تنظیم نباشه. طرف خوبش که همین که همین توی ها به معنی که بسیار میشد کم شد، مایده کوتاه کردن. بعد یک ویش همین بعد گفت خیلی که شما گفتین در همین بالنیسا میبردن کرنه سرنه میکردن، خیره ایوش هم گم شد کمتر. یکی با همون همون بایا فرق نداره، با هم میرن همون گوخوری کردن میگیرن به همون جای. یکی همون بیچاره کمبغل یک کار میکنه تنظیم، یا یک همون مرکه میکنه تنظیم میبیاد شتراف میکنه او بمیرد ای بانک قرض میکنه دیگه آدم قرض میکنه میبیرن میتیاد همون سوم. این هم یک نمودی همون تجارت. این یگون چیزی که فکر ندارین که در منتالیته ما شاید همین چیزی بود که یعنی برای یک چیز جاری کردن خب بگیم که باید کمی هم خیلی جاسکستو در کار هست که تو که جاری شود. برای که ببینین یک آدم توی میکنه مثال قانون هست و همون قانون را پایمال میکنه که جریمه میشود.
اگر که هم قانون را پایمال نکنه جریمه نمیشود. مثال گیریم این یک طرفش است و طرف دیگری که شما گفته استودین که مثال حکومت دارا، یعنی که این چیزا نمیکنن، تنظیم رعایت نمیکنن، یعنی همین باعث میشه و همین سبب میشه و که مردم هم اگر که همون قانون، اگر واقعا قانونی که بگیم یک دولت کمتر سالمتر میبود، شاید که هم حکومتدارو هم جریمه میشیدن. اما متاسفانه در اینجا حکومتدارو بالای قانون ده هست، یعنی پایان ده مردم هست، مابین ده قانون هست و در بالای قانون حکومتدارو هستن. یعنی این قانون بالا را دخالت کردن نمیتونه. بله. یعنی همون طبیعت تاجیکی در خودشون هست، یعنی همون مردم همون حکومتدارو ده. چقدر که شما گفتین که امانی رحمان هم مثال خواهرش از دنیا گذشت، یعنی همون چیزا کرد. یعنی این چیز در طبیعتی اویلا، یعنی که در طبیعتی همه تاجیک هست، تاجیکستانی ما این طبیعتی که همین را کردن. اما متاسفانه قانون بالا را دخالت کردن نمیتونه که انسان هایی که از قانون بالا خودشون ماندگی هستن، یعنی او قانون تولید کننده هستن، او انسان های مادرای قانون هستن. و گفتی همون که امام علی پدرش هست، پارلمان مادرش. امام علی وقتی که همخوابه میشوند قطعی پارلمان، قانون تولد میشود در جامعه. این قانون بالای سر مردم در حکمران میشود، اما پدر مادرش دخالت کردن نمیتونه. بله. این هم اکو برادر اکمل جان یک نمودی همین خلق ترس دادن، همین بدی داره. اگر که همین بدی داره که مثال همین جایهای جمعیتی نباید بگیم که این انسان از این انسان بالاتر باشه یا که این حقوق انسان را پایمال کنه. همین چیز بدی داره اگر همین قانون ها باشه. نه، این قانون باشد بسیار خوب میشد. خیلی که دموکراسی حقوق هر یک شخص برابر، او فرق نداره رئیس جمهور و پرستای ردوای آدم، او فرق نداره. این بهترین کاره. اما امروز اینا یک قانون کردن که او قانون فقط عذابش همین بیچاره آدم کمبغل میکشه. یعنی ببین همین آدم کمبغل مثال گیریم، نمیشه که همین آدم کمبغل خب قانون است، هم پروتکل قانون قطعی اگر قدم بمونه همین هیچ که جریمه کردن نمیتونه، هیچ که از همین پورا طلب کردن نمیتونه، اگر در حالتی که ووورمیا استانویتسا کنه. بله بله برادرو، اینسان پود میتکو همون جریمه کردن ده. بغری اکو اینجا یک گپه که اکمل جان، من بچه کوچه ایم، من همون کوچگی آدمی همین رنگ خدا کوچگی بچه ایم، جورای بسیار دارم، رفیق دارم. مثال من یا خودت آدمی که رفیق بسیار داری، بعضی وقت میشه که یک خانه در فریاد میکنی یک تا نمیبیاد، همه میبیاد همونجا که حرمت و عزت میکنم، میخیزم میبیان با تگی داری تو. من برادر بگیم که شناس دارم، بله شناس دارم. انسان هایی که دارم شناس هایی که نزدیک شناس است برای ما، یعنی برای خودم خیلی یک انسانی بگیم نزدیک ترین شناس حساب میکنم، دوست حساب میکنم. یعنی یک چند تا هست، انگوش شمار است، یا 3-4 نفر است که من برای نزدیک هستم، خودم حساب میکنم نزدیک، نه که او را نمیدونم مرا تا کجا او برای ما بگیم که چون نزدیک میدونم من. اما ما دیگر جورا رفیق تری چیز ندارم، ابسولوت نه. پروست انسان هایی دارم که شناسان سلام علیکم خلاص، دیگر من ندارم. نه اکو برادر، مثال من رفیق بسیار دارم، من میدونم که خیلی من زن گرفتم، من مثال ای همون توی که کردم، مراسمی که کردم، ای همین رامکه همین بسیار، من همون رامکه همون چخلی که در همون قانون آمده یا هم آدم خبر کردیم. مثال ای طرف عروسم فلان نفر، ای طرف شاه داماد فلان نفر، همون را خبر کردیم که مثال از آن طبق که جورای بسیار دارم میشنوند، اینش زنگ میزنم میگوید که فلان جوره ما زنگ. بعد همون روزی توی نگاه کردیم که آدم بسیار شد، خیلی رفیق آمده هر طرف شنیدن، بعضیش خیلی خبر کردن نتونستیم آمدن. از همین منفعتش که همین که همون آدمایی که میبیان سلوچای نمیبیان میبرن جریمه میکنن، یکی تو رو خبر نکردی اونا همون رنگی یک خیلی دوستم گفتم میبیان که یک دوست او را میبرن جریمه میکنن.
همین صاحب تویدار رو میبرن جریمه میکنن که توی تو ده ای فلان قدر بسیار آدم آمد. خیلی حاضر طرف های ما ده مثالتر طرف های ولایت سوخ ده گیریم، مثال همون سپیسال جایی که تویخانه مراسم میکنن این طرح جاها هستن میبرن در خانه. خیلی اوجا پراوینه اوجا ده مثال همون از روی همین تنظیم میشود جا کرده. اما طرف هایی که اوپرا طرف های قرآن تیپه اون خطلان زمین مثال خانه ده توی مراسم میکنن اوجا حساب نداره آدم با همینا تنظیم میکنن. همون تنظیم برانم در همون بزبراز یا که اونها در تویا میکنن و رقصای برهنه را میبرن تنظیم باید انا برای همه ها کند آخیر همه ها را گم کند. لیکن امروز ما دیدستیم که این دولت ما نبرات همون چی میگن پریویستوات کرده است همتری کارویا جایی که همه ها را گم کرده رامکه چی در آوردن نبرات همه ها را پیش را تله کرده است. همین روز مثال من همین روز بسیار یک زیق شدم اما یک شبکه اینترنت ندارم یک بچه ها که تاجیکه گرفتن در همین پولکوه سنگ پتربورگ ده گلوشا بریدن کارت قطعی و این خیلی بسیار شد. اونجا میرن یک گپای به معنی را زده خیلی روزش ده ساعتها بچه را کشته پرتافته استن یا جوانهای یوشه در همین مثال در هم دیگه بیرون از خارج از وطن یا که دیده استیم که در درون وطن چقدر کشته پرتافته استن. برادر عزیز ما در باره کشتارها بعد برمیگردیم. این پرابلم یعنی دیگر هست. ما اصلا در باره وضعی همین بگیم که طرف خوب و ناخوبی تنظیم در همین مسئله اینا ما صحبت داریم. یعنی از نگاه شما بگیم هم طرف پلوس دوره هم مینوس. یعنی کدومیش بیشتر است؟ پلوسش بیشتر است یا که مینوسش؟ یعنی خوبیش بیشتر است یا که ناخوبیش؟ ناخوبیش بسیارتر است. ناخوبی بسیارتر. چه اینا این تنظیم برای آخر خان رکنم چه همین تنظیم اینا گرفتن اینا باید مردم یاد میدادن نه بلکه تنظیم میکردن و ببین مردم زیاد است 10 میلیون است تنظیم یک تا است یک تا قانون میمونی و همه مردم کوشش میکنی که یعنی باید روی کنن از این فرصت استفاده برده باز هم تنظیمگر و تنظیم کنها و اطاعتگری تنظیم و بگیم که حمایتگری تنظیم یعنی هر دش یک تاجیکستانی است یعنی یک منتالیته داره دیگرش دیگه منتالیته نداره که ایش دیگر بگیم که دیگر منتالیته باشه یعنی هر دی فرهنگ و مدنیت گفتار عقل فهمیشش جهان بینیش یک تلویزیون دیدگین یک پرزیدنت دارن هر دی همین اما متاسفانه هر یک تایی خیلی که شما گفتیم بله از این چیزها استفاده میبرن برای پول کار کردن یعنی مبلغ کار کردن. البته تنظیم روایه و راه خودش داره که در حالتی که بگیم اگر خلق مجبور نکرده و بگیم که آهسته مثل که یک کار که برآمد باید او را در حال سختی بد نگیری یعنی که آهسته باید عادت کنونی مردم. اما البته نه پکلینی که ما داریم یعنی از این پیشتره یا راضی نیستن به شرط شرایط همین مردم اروپا هم که دیگر جا هم در وقتش اینا هم بسیار یک مرکای کلان ها داشتن از ما هم کلان ها داشتن گفتی هم گپا اسب کشی و مرکه کردن هم ما اومدن خوردن یا هم داشتن که آهسته همین چیزا کم شد اومد برای که دیدن همین فایده نداره این چیز یعنی که بله نه میشید که مورم استا بعدی پکلینی بعدی ما و تو میوین نه جوان ملادیجی که میوین اگر که ما بگیم که بعد او دا نقل کنن که بگن نه بابای ما میشد بابا کلونامون آزی من شما دا بگم که در یک توی بگیم که شنویدگی ما هست یک پدری ما را توی کردن ده همون قیچ کردن ده بله موجود کردن یک پدری ما را موجود کردن ده ختمه توی کردن ده مثال گیم 4 طبقه کشتگی
беғарз аз ӯе ки намедонам 16 та 15 та дигар гӯсфанд киштагӣ астанд. Мисол да ҳозир ман бугум ҳамин чиза ё ки мада биган ман пештар бовар мекардам, ҳозир мегӯм неужели мегӯм 4 биқа чӣ хеле 4 биқара кишта ки хурди 4 биқара мегам қаки я ҳафта дар инҷа мега фақат ошу авқот буд мега мардум меомадан мезаданд. Мисол шояд пеш аю бо азида зиёдтар мекарданд. ҳозир баъд як поколени мо бигем ки мисол гирем падари ман дар худораҳматӣ бубум дар худораҳматӣ падарам 4 биқа киштагиянд. шояд ки набираи ман агар ҳамин гапа бугум бигарда мега боби денае шеври денае мега чӣ хел 4 биқа киштанд мегада. яъне ки ҳар як чиз ҳамо оҳиста оҳиста дар ҳамон роҳи худаш дохил мешавад. аммо мутаассифона вақт талаб мекунад. телевизион, радио, равшанфикрҳо ба мардум мусоҳиба кардан, барои мардума бештар сухан додан ё ки мардума бештар гӯш карда наметавонанд. ино проблема сари аст ки танзим гуфтанд бировардан қонуна ҳама норозӣ. яъне ки ин чӣ ҳаст, барои чӣ аст, чӣ фоида дорад, чӣ зарар дорад, хати мардум гап нест. қонун аст тамом дигар бишабра қонун қабул шид ӯ тараф дигар раиси маҳалла ручка дафтараш сар кард хай ягон соат зиёдтӣ мекунӣ то ча намешавад то 8 хай ма чишмома мепӯшум не ки инҷа начальник да пул додан дар кора милиса да пул додан дар кора фалони да пул додан дар кора ки ё ҳама хаб кунам барои ҳамон нақадар пулабте тӯйта кадам бигӣ. тиҷорат. бале агар ки дар танзим бо кор мекардану ҳамин хел порахирора бо қапида агар маҳкам мекардан як чандташа аз вазифа мерондан шояд ки танзим бо бигем ки хубтар риоя мешид. бале барои танзим акмалҷон хеле ки мебинем ҳамун ҳар як доме ки дар ҳамун тоҷикистон як доме ки ҳамун чанд квартира 100 квартира дар дунёшне ҳар якташ ба худуша раис дорад дар ҳамунҷа. бисёртар бояд ҳамин раисҳо ҳамун мардума ҷамъ кунанд гап зананд. не ки имрӯз ин хел нест. афсӯс мода пеши раис намери раис парвоз намери қатӣ салом намекунад ё ки ягон ҳуҷҷат дар кор мешавад. ҳамин ҷамоат медароӣ бародар аз таи дараш медароӣ як попис мемонад 5 сумте 6 сумте 7 сумте сар мешавад. барои он ки имрӯз қатӣ якдигаги муомила кардана гум кардани халқи мо ҳамун сари худморо худмо хеле ки ҳамун дар дафъаи гузашта он рӯз як чи салом тоҷикистон ваята дидум бародар передачара имрӯз хоксорӣ гум шуд байни мардуми мо хоксориро гум кардан. инсонӣ гум шуд. бале инсонӣ гум шуд. мегӯй аяк сипсия омадагӣ буд раис мега тамом дига ҳеҷ кида признават намекунад. инсонӣ ҳамун рамкаи инсонӣ буромадан. худораҳмати боби ман раис буд, раиси колхоз буд. рафта дар чапкандию шишта ҳамроҳи тракторист ҳамроҳи бигем ки колхозчиё авқот мехӯрд. худораҳмати боби мара қариб зиндон мекарданд хотире ки бигем ҳамун калонои ҳамун гаражҳо ҳастанд ку трактор ҳамуно кадомеш як иштибоҳ шидаги аст дар инҷа бояд барои трактор гирифтан дар ҳамун солҳо бояд чандин сол ту бояд дар трактори кӯҳна кор карда стаж мегирифтӣ ки фалон сол ту кор кардагӣ заслужит кардагӣ трактори нава. хел ҳамун солҳо амакии ма бигем тракторист кор кардагӣ буд 2 сол ё 3 сол тракторист кор кардагӣ буд. худораҳматӣ гузашт рафт абдулҳамид помощник буд. ҳамунҷа помощник буд. ана иштибоҳ навишта шидагӣ ҳамин аст ки абдулҳамид помощник нест. помощники абдулҳамид ӯра навиштагӣ аст. яъне ҳамун калон ҳамун трактористи аслира помощник навиштагӣ астанд номша. иам ба фикрам подстава буд ва абдулҳамида бигем ки дар ҷои ӯ навиштагӣ астанд. трактори наваш доданд.
нами иштибоҳ қати трактори нав не ки иштибоҳ аслан бояд и группада медодам барое ки ӯ калоне ки ҳамун трактористи аслӣ и ки кӯмакчиш буд ӯ стаж дошт воқеан заслужит кардагӣ барои ана ҳами қадар чиз бурда бобои мара зиндон кардагия ки ту раис барои бачата трактор нав додагӣ ошиқи гапа заде ки имрӯз ин раис ҷумҳури мо барои бача шуда чӣ корое накардеста имрӯз барои як трактор ки ту бачата трактор через кардӣ судода доказат кардан коғазҳо қатӣ ки асли и инсон не и инсон помощники тракторист аст бачаи раис ҳоли тракторист шидагӣ нест ҳоли ёрдамчии тракторист аст документ иштибоҳ шидагӣ аст коғаз барои намо коғази иштибоҳ бурдан қариб суд мекарданд бале як азобе гуфти ҳамон гапо дар пеши қонун барои ҳама биромад хача қонун барои ҳама як буд ту раиси ту обичный одамӣ фарқ надошт ва дар зимни шишта қатъи колхозчиё авқот мехӯрд бале бадбахтии ҳози моро бин ки бародарам маҷон имрӯз раис ҷумҳури мо барои фарзандош шуда имрӯз заминҳои моро фурӯхтеста не ки мардуми мо хаб кардагиа бадбахтии мо имрӯз ана иминда ки мо гап зада наметонем имрӯз барои фарзандош шуда замини тоҷикистона пора пора карда фурӯхтеста барои фарзандаш шуда чӣ хеле ки ту гуфтӣ барои як ошибка як тракторда қариб суд мекардам лекин имрӯз дар тамом мо бадбахти бародар ӯ трактор бо шахсӣ набуд колхозай просто ӯ трактори навда шишта ҳайкаданда ки чӣ ба бачаи раис дигар заслужени инсонҳо ҳаст ки трактори навда бишинанд колхозда ҳай кунанд чӣ ба бачаи раис мешина ҳай мекунаву дигар инсонҳо ҳолиам трактори кӯҳнада кор кардеста ки ӯ трактор моликияти бо шахсӣ набуд танҳо барои иҷозати ҳай карданаш қариб бурда суд мекарданд бале акмалҷон имрӯз танзим мегӯем мо охи ҳамун набераи навасаи эмомалӣ ҳамун номаш чия исмоилай балоай анамун як бузкашӣ мекунад ман замбила охир духтароро мегирам призда мондагиам духтари хонара гирифта приз мондагиай ӯ танзим куҷоро нигоҳ мекунад бузкашӣ бародар бузкашӣ да гирифта 8-10 духтари хонара приз мондагиам духтари тоҷик приз бузкашӣ бале анамин чанд сола гап кора анамин имрӯз пага барои палвону ҳам духтар мемонанд солимда кари гардестан охир анамун исмоилаш барои анамун як бузкашӣ додагиш анамитари корой кардагиай имрӯз набераи раҳмонов дар банк кор мекунад бачаш вазири бигем раиси шаҳри пойтахт раиси пойтахт раиси парлумон духтараш ҳама ҷода имрӯз вазифа таъин мекунанд ҳеҷ ка ягон гап нест тамоми тоҷикистон гирифтагия не ки бобои ма барои як бачааш аз трактори кӯҳна ба трактори нав гузашта чӣ хел бачаи 3 сол стаж дора 3 сол стаж дора чӣ хели трактори навда мерава мешина айкор гирифта қариб судш мекардам имрӯз нигоҳ мекунӣ як духтараш сафири великобритания шудааст ӯро ман ҳаётумда надидагиам намешиносум даже афтша намедонам зана кияй ягон ҷода номуш нестай имрӯз сафири лондонай бале инам иштибоҳ аст ташаккур бародари азиз боши бародар акмалҷон худо нигаҳдор мо ҳама вақт дар чии шумоем саломат бошед бародари азиз хуб дӯстои азизи ҳамватанҳои бениҳоят гиромӣ ман бигем ки мебинем желание одамо ки дар инҷа баромад мекунанд яъне ки нест барое ки мардуми мо ба ҳамон ҷанги ҷанҷол разбор зану зан гуфтиам гапо чӣ доранд хуш доранд ана дӯстои азизам ҳамватанҳои гиромим
воқеан ҳам аз нигоҳи ман танзимҳо бигем ки барои мардуми мо бояд мешид як ограничение мешид. вақте ки мардуми мо аз бигем қонунҳои ссср баромадан, вақте соҳиби истиқлол шидан ба ном соҳиби истиқлол буд, яъне ихтиёри худшонда мондан, мардуми мо воқеан чересчур тамоми границара шикастан баромадан рафтанд. тамоми границара шикастан баромадан рафтанд. این چیز حقیقت داره. بله برای ما سخت است، برای که ما را اگرانیچنی میمونند. برای که ما را اگرانیچنی میمونند. ما میخواهیم bez اگرانیچنی باشیم، bez لیمیت نباشیم. ما هم خیلی میخواهیم. نه که دولت و ساختار دولتی به خیلی اگرانیچنی نمیشه. اگر که تو به اگرانیچنی باشی، پس فرق بین تو و رستم هیچی نمیمونه. چیزی که خواهر رستم کرده ایستاده است. برای چی ما امروز میگیم حکومت قانون نداره؟ برای چی ما میگیم که حکومت قانون را رعایت نمیکنه؟ ما خیلی حکومت نمیخواهیم. ما میخواهیم یک حکومت سالم باشه که قانون را رعایت کنه. و ما خودمون نمیخواهیم قانون را رعایت کنیم. اصلی مشکلی ما. پس که اگر همه ما که دیگر رو قانون نداشته باشیم، چارچوب نداشته باشیم، پس هممون رستم نام میکنیم و آزاده و تخمینه و رخشانه. دیگر چیزی خواهیم کدن میگیریم، شکستن میگیریم، زدن میگیریم، تجاوز میکنیم، خواهیم 24 ساعت توی میکنیم، خواهیم نمیدونم در درون بالینسا میبریم، همون توتوق قطعی گفتیم گپو بچه‌مون تولد میکنیم میبریم، هم بالای سر زن مونده توتوق زدن میگیره، زنک تولد که ایسه توتوق گلی گودک نبرومده مبارک شود، همه کارا میکنیم. единственный در همین دنیا حیوان است، правила خودش داره، قانون خودش داره. حیوان است. اگر که پس که از حیوان بدتر همون انسانی است که یک تنظیم نداره در زندگیش، یعنی که این اولاد رحمانوف است. اینا از حیوان هم بدتر هستند. اگر که در جنگل هم حیوان برای خودش یک ریتم زندگی داره و اینا ندارن، پس از حیوان بدتر کی است؟ این بگیم حکومتدارای جمهوری تاجیکستان است که عموما یگان چرا بگیم پریزنواد نمیکنه، یگان سویتافورا قانون پولی عادی ترین پولی سویتش نمیتن. اگر شما یا باور کنید یا باور نکنید، نمیک فرق نداره او کارگر ایرپورت باشه که در ما ایرپورت ها کار میکنن، کارگرای ایرپورت نمیدونم کم ترک پولدار هستن، یگان تاش پولی سویت نمیتن. خانه‌های دبدبه دارن، 2-3 اتاج، همه خانه‌شون با قوه‌های همون الکتریکی ها گرم میشه و خانه‌شون با سویتاشون نمیبره، پیلوس در بالاش سویتاشون نمیبره، لیویلینی خطی آورده زدگی هستن، یکتی نمیتن. اینو یعنی که اصول و قانون‌های مردم پایمال کردگی حکومتدارا هستند. پس خواستی ما یعنی که یک دولت سالم نبودنی نخیلی حیوان صفتان بالای سر مایی که او لینیای شخصی بیاره، همه خونه من میدونم اینمی ولایت سوخده من زیاده از 50 تنم خیلی خونه چلیکم قطعی میبرم نشونتون میدم. شناسای خدمت میشناختگی انسانو زیاده از 50 خونه را که خونه 2 اتاجه و 3 اتاجه هست، سویتایی که خیلی پریموی لیوی آوردگیان، یعنی که با علاهیده لینی دارن، از کریشش سرکدگی تا پدوالشه الکتریسکی اباگریواتیلو هم تریش دادگی کار میکنه پستایان. یک تین پول نمیسپره، یک تین. میدونین چی کار کردگی هستن؟ سویت علاهیده رفتگی است و 2-3 لامپچکا دا یک سویت دیگه آوردگی через شوچک کردگی است. شوچک همون هم پولش نمیتن. همون 3-4 لامپچکایی که در میته و در شوچک سایدینی چیدگی است. دیگر باقی همه خونه کو یگان جاش در شوچک سایدینی چیدگی نیست. برای که شوچکو همون دیسک شکو نمیبینی دیگه. تو خود است چی چیدست اگر او را بزنی. هم تا گفتم گپو دم یک روز کو صفرش پول 5 کروکیتو میخره. برای که او قدر اباگریواتیلو زدگی در خونه. مردک تای ترسیک در درون خونه‌اش میگرده.
то мошин шабагриватило задаги поён да гаражош як тим пули барқ наметад. ман медонам зиёда аз 50 хонаро ба чиликам нишонтон метавонам. фамилия номошо намегум дар кор шава киё ҳастанд. як тини зард наметавонам. наму 3-4 та шочика ма дар хонаш будам чанд ташаки дар ҳолати ҳам шочик бинак меам мега биё куҷа чхели сози чокадеси дайхани киё биши мега камта гармша да кисаша бисомонора метиқа мега тан зиндагӣ дори ку и дига гап зада наметавонад метарсаю барои ки пулдора бояй я бисомонора метиқа саломатӣ зарар накардааст охиям мега бо мерай гудакода 4 та нон мегирӣ ҳеҷ кор накардааст мега бинавис парто як чира бигардониш мега шочика бо ҳамун 4 сум кор кардагира бо мегардонаш. шумо бовар кунед ин чизда. баъд барқи тоҷик меброя мега ки мо ниме чанд миллион қарз дорем халқ пула надодааст мега. кадом халқ? хона ба хона бидроен тоҷикистон ама пула додагӣ аст. кадом халқ пула надодааст? пас пула шумо додагӣ нестен мансабдоро вазифадоро боё ба ном бой ҳастанд ку айби шумоаст. тоҷикистон яъне вайрон кардин ҷазир кардин шумо кардин. албатта ки ман тарафдори ҳар як танзим ҳастам ҳар як қонуне ҳастам ки яъне ки ҷомеада фоида дошта бошад. ман имрӯз тарафдор ҳастам дар байни қишлоқҳо тӯйхонаҳо кунанд яъне ки қишлоқҳо бояд тӯйхонаҳои хича дошта бошад. барои чӣ? барои як тӯе ки мекунӣ дар хона дар ҳавлӣ баъди тӯйт ку сеткаҳо пачақ шидагӣ ҳама ҷазир дарахтот шикастагӣ болоду даму биромандагӣ шифрот шикастагӣ хона да ягон чизда диздида рафтагиан шаву талпада тавақ косаҳо шикастагӣ айхонаи ҳамсоё косо овардагӣ ҷа шикастагӣ я баъди тӯй мешава мегзара ку хиёл мекунӣ хонаро ку бало задагӣ ҳамаи ҷо ҳамта ҷазир. албатта ки ман тарафдорӣ ҳастам ки ҳар як қишлоқҳо байни қишлоқҳо якта дута тӯйхонаҳо бошад. барои чӣ? барое ки тӯйхона ҳамаи чизи ҳамун коса тарелка пиёлаи хича дорад. яъне соҳиб тӯй платит мекунад повура мебарад харидша мекунад мебарад ҳаққи тӯйхонаро метад маъракаро мекунад тӯйхона рашитин ба наму 300-400 одам аст. аз зиёд одам омада наметавонад дар уҷо меоянд мешинанд дар устало ҳофиз ҷош ҳаст меоянд мешинанд сурудша мехонад тӯйша 3 соат мекунад баъди 3 соат ресторан манъ мекунад марҳамат кунем биброем бирен тӯйхонаҳо меброяд косаву тавақша мешува мегирад ҷамъиш мекунад бо тӯи дигариро интизор мешавад. ман тарафдори и ҳастам. бале ман тарафдор нестам дар ҳавлиё тӯй кардан ҳамаро ҷазир кардан. албатта ки ман тарафдорои яъне солимии ҷомеа ҳастам ки ҷомеаи мо солим бошад. аммо мегӯм ку танзим мо танзима дуруст барои мардум расонда натонистем. барои чӣ? барое ки ҳамаи мардуми мо дар ӯ ҳолат нестанд ки дар ҳамон койка падараш ёки бародараш ё модараш ёки фарзандаш байни марг байни дунё да истодагӣ аст. духтуро мубориза бурдестанд 3 акошкаву тарафда тутук задестанд тутуру тутуру тутур тутуру тутуру тутур. яъне ки и чӣ буд? мо тоҷикистонӣ қадри худмона худмон гум кардагӣ будем. шояд ҳамн карнайзан карнайнавоз барабанзан ёки ҳамун фарзанддоршидагӣ фикр намекунад ки шояд зани ма имрӯз ба и дар неоҳона ба ӯ дар мебиромад. барое ки фарзанд ба дунё овард яъне ки ба дари гудак қатӣ мебуд ӯ тараф дари мурдаҳо қатӣ мебиромад ва ӯ та мебиромадаги инсонҳо аст. яъне ки ҳамаё ба и дари багем ки зиндаҳо намеброяд дари мурдаҳо қатъия мебиромадаги модарҳо зиёд ҳастанд дар удру. ва дар ҳамон ҳолате ки боз як модари дига дар дами таваллуда ҳаст дар удрун.
ва дари берин карнайнавозӣ тутур и чӣ қилқас аслан и чӣ буд ва чаро инамира пеши раша гирифтанда мо против мебироем ки чӣ ба ин кора мекунӣ. як бор тасаввур кӣ фарзанди дар уҷана биромада истодааст. як бор тасаввур кӣ ки дар у тараф дар морг як наздики ту хоб аст. як бор тасаввур кӣ ки дар ҷои вазминҳо бигем ки як наздики ту падари ту модари ту ё фарзанди ту дар уҷа хоб аст, дар якошка ту дар таи гӯшат тутук задестан. чӣ мегӯӣ дар ҳамин ҳолат худат? чӣ тасаввур мекунӣ? мегӯӣ вои қадри инсон ҳами аст иҷа як одам мемра уҷа одам рақс кардеста ва инсони тутук задеста як бор фикр намекунад ки ҳамин кӯдак баъд аз хона рафтан шояд 3 рӯз баъд касал шавад, дар он ҷои вазмино биёяд. биёи дар ҷои вазмино ҳам тутук мезанӣ ту. падар ин чиза фикр намекард, модар ин чиза фикр намекард. ё ки инсони наберадор шидагӣ ё инсони фарзанддор шидагӣ фикр намекунад ки шояд 2 рӯз баъд ё ки ҳамон рӯз хона мебарад, баъд аз хона касал мешавад, дар вазминхона меояд. баъд чӣ кор мекунад? мо қадри тоҷика худмон дар дохил поймол кардана сар кардем. мо ҳаққи миллати худмона дар дохил худмон поймол кардана сар кардем. худмона беқадр кардана сар кардем дар Тоҷикистон. баъд аз ӯ мо менолем аз дигар кас ки мора ҳурмат намекунанд, эҳтиром намекунанд. неки мо худмона эҳтиром накардем, мо худмона ҳурмат накардем, аммо мо ира надидем. мегӯянд ку худ дар кор кунӣ дар назарат наметавад, не ки кори кас дар назарат метавад. вагем дӯстои азизам, ҳамватанои гиромӣ ва олиқадр, ман вақти шуморо ростӣ зиёд гирифтанӣ нестам ва баъд аз як барномаи дига мешавад, яъне бидуни парда 70-ум. дар 70-ум танҳо ман саволҳои шуморо интизор мешавам. ман дигар фикр кунам шумо дар савол наметам. дар ҳамин 70 барнома шумо чӣ барои худтон гирифтин, чӣ фаҳмидин ва чӣ буд барои шумо як барномаи бигем ки онлайнӣ? чӣ хубӣ дошт барои шумо, чӣ бадӣ дошт, чӣ омӯхтен, чӣ наомӯхтен? ва танҳо саволҳои шуморо дар 70-ум барнома интизор мешавам. баъд аз ҳамин бигем ки ин барномаи бидуни пардара ҷамъбаст мекунам. сабаби ҷамъбаст кардагим барое ки ин хел барномаҳо яъне бисёр зиёд шидан, дигар ҳоҷият ба манам намонд ки мо қатъи шумо бигем ки яъне ки як чӣ хеле ки гуфтам ку бои кардани сухан, калима, гуфтору одобу рафтор дошта бошем. яъне ки дигар ҳар як хеле чизо зиёд шидан. метавонем ки дар уҷаҳо ба ҳазур бирем суҳбат кунем. ман кӯшиш кардам дар ҳамин 70 барномаам баъзеошда шид, баъзеошда дапускат кардам ки ҷангу ҷанҷол шава, ҳамватану якдигар қатъи разбор шаванд, бигем ягон чӣ шаванд. не ки то қадри имкон ман кӯшиш кардам ки дар барномаи ман яъне ки ё тарафдори ман боша, ё тарафдори оппозитсия, ё тарафдори ҳукумат, ё тарафдори як артист боша, ё тарафдори як домло боша, ё тарафдори дигари инсон боша, кӯшиш кардам ки яъне байношон баҳс нашавад. ҳама вақт ҳамин дистансияро ман гирифтам. барои чӣ? барое ки ман намехостам ки ҳамватани ман ба якдигариш гуфтугӯи баланд бошава, дар дилошон ягон ненавист пайдо шава, яъне бадбинӣ ба якдигарӣ пайдо шава ки то тарафдори Раҳмонови улматрон меқапам ку бад я инқилоб шава, ман ёра медонам. яъне ки ҳамин бадбинӣ байни миллат нашава. яъне ин чизе аст ки тақсим кардани миллат мешавад. аз мани значи тарафдори мани зури, тарафдори ютра задан дар кор. хулас ҳамин чиз дар раҳ надодам. кӯшиш кардам то ҳамин рӯза барои ҳамо ояндашам ҳамин чиз нашава, ман кӯшиш мекунам ки бас кунам ҳамин барномаро. барои фардо боиси рӯзи инқилоб мешава инқилоб намешава, не рӯзе мешава. рӯзе нашава ки баъд инқилоб Раҳмонов як тараф мондагиву бигем мардуми Россия дар дастошон гуфти ҳамо гапо
بله کتمان لاپودکا و کوچه با کوچه آوانگارد سر کنه اینجا بیاد تو طرفدار رحمانوف بودی. هر یک انسان حق داره، آزاد هست این یا که اون طرفه طرفداری کنه. هیچ که محدود کردن حق او را نداره. هیچ یگان انسان محدود کردن حق یک کس نداره که طرفداری. پس که اگر که ما جدا کنیم، شخصا اگر من جدا کنم، پس فرق بین من و رحمانوف در چی است؟ من همین سوال را جواب میکنم. من بگم که او طرفداری مایی، او طرفداری رحمانوف است، او را باید بقپیم، بزنین، زندان کنین، یا که نمیدونم روز انقلاب میشه و بعد او را ما نشان میتیم. پس فرق بین من و رحمانوف در چی است؟ امروز که ما اپوزیسیون رحمانوف هستم، من گریزایم، فردا ما سر قدرت بیم و گریزا میشم. ما اصلا نمیخوام که مردم عزیز ما دیگر این روزو باشه در بالای سرش. در بدر بدن مردم ما نمیخوام. فکر آزاد گفتن هر یک انسان چی در داخل چی در دیگر جو حق داره. اما ما یک گروه واقعا نمیگم که یک گروه به عقلان به مفکورهان که سر قدرت ما هست، باور کنین اینو حیوان ایاده بعضن حالت ها که خوب است. حیوان بعضن حالت از همینو خوبتر است. یعنی که یو وابشه مفکوره نه انسانی دارن نه مفکوره حیوانی دارن. مفکوره حیوان از اینو خوبتر است. سگ است، نمیدونم یکی شکل است. من عالم حیوانات بسیار شکلترین شکل جنگل است که یک آدم میره و هر وقت یاد گوش میپرتوه کو یک اون خروکه میپرتوه، همون شکل قطعی هم یاد جوره شده است. قطعی هم آدم همین آدم میره و در درون جنگل میشینه، شکلو میان قطیش بازی میکنن، شکموش هم میغوجه، تناش هم میخوره. یعنی که شکل از با انسان رام میشوه و میدونه که همین نانتهش است. نه که حکومت ما کو ایران نفهمید که همین مهاجرا نانته همین حکومت هستن. یعنی که این شکلو حکومت ما با نانتهشون کو عادت نکردن، سراونو میگذانند. این خیلی بگیم که زمان است. دوستای عزیزم، هموطنان بنیاد گرامی، این بود 69 برنامه‌ای که ما و شما صحبت کردیم. کم بود، بیش بود، حرکت بود، فکرای نظرهای خودتون میتونین زیر کامنت بنویسین. بعد از این فقط تنها بگیم که سلام تاجیکستان هست. من امور رقم گذاری میکنم. من کوتاه بازم میگم، فکر خدمت میگم، شما زیر کامنت بنویسین فکراتون. یک ماه ده یک بار، شاید که بگیم که در 2 ماه یک بار ما و شما هم خیلی گفتگو کنیم. هم که گریان کنم چیست دوشی گفتیم همو گپو سلام تاجیکستان قطعی نه برنامه قطعی بگم که بدرویم بیاین امروز صحبت میکنیم هموطنان عزیز. شاید 3 ساعت 4 ساعت بشینیم پروستا تاکو چخ کنیم قطعیتون. از این بابت بگیم که من دیگر یک برنامه بعد دیگر نه دست و پینستم دیگر. من خیلی صحبت همراهتون کرده نمیتونم، از بس که از پای دیگر کارا میشم. خدا نگهبانتون هموطنان عزیزم. به نهایت خوشحال هستم که 70 برنامه همراه ما بودین، دستگیری کردین، اومدین، کدامت پادپیساتسا کردین در کانال، کدامت نکردگی هستین میکنین آینده پادپیساتسا. دیگر بگیم که لایک نموندین، لایک میمونین. دیگر این طرف اختیار در خود شما هموطنان عزیزم. سلامت سربلند خانه آباد باشین. در بخت ما، نزدیکان ما، پدر مادر، اکا دادر، فرزندان ما امان باشد. خدا کنه روز سر یک دسترخوان در یک وطن ما و شما با نزدیکانمون، با انسانایی که برای ما نزدیک است بشینیم و هیچ وقت کوشش نکنین که یک طرفی فقط بعدی یک مسئله را فکر کنین. همه وقت دو طرفش فکر کنین. ترازو دو پهلو داره. قانون میبرورن، یک کار میشوه، این دو طرفش فکر کنین کدامش خوبتر است. اگر که طرف خوبیش خوبتر باشه، پس طرف خوبیش ما و شما دستگیری کنیم. این معنی را نداره که ما حکومت دستگیری میکنیم. البته این چیز در آینده ما و شما لازم است. خدا نگهبان با شما بود. هموطن شما یک خلق بچه از تاجیکستان است. تنه بگیم که تا هفته آینده سلامت سربلند باشه.